بسم الله الرحمن الرحيم. اليوم يا شباب ناخذ موضوع كذا يعني ياخذ أهمية عندنا ببلدنا خلال السنوات الماضية، اللي هو drug and alcohol abuse. بكلام آخر هو الإدمان على الأدوية والكحول. نقول كلمة أدوية لأنه يعني أي مادة ممكن تأثر على الفعاليات العقلية للإنسان، علمياً هي دروغ. ولذلك الموضوع شامل هو دروغ أبيوز، اللي نقصد به هو الإدمان على الكحول وعلى المخدرات. دروغ أند الكحول أبيوز. راح نبدأ البرزنتيشن الآن إن شاء الله. ونتعرف على أهمية هذا الموضوع والموست كومن دراج أبيوز اللي عندنا في بلدنا. By definition, drug abuse is the use of illegal drugs or the use of a prescription or over-the-counter drugs for purposes other than those for which they are meant to be used or in excessive amount. إذا هو ما عندنا illegal drugs اللي هو by legislation not allowed، واللي تشمل هاي الأسماء اللي تعرفوها سامعين بها سابقا، مثلا الحشيش، الكريستال، الكوكايين، etc. or the use of a prescription or over-counter drugs، يعني أدوية ممكن يعني وصفت بطريقة ما طبية، مثلا الترامادول أو البنزودايزيبين، or over-the-counter drugs مثل أشهرها هي البنزودايزيبين، ممكن تكون موجودة بالبيت لكن تستخدم not for what they have been made to be used or probably in excessive amount. Why this is abuse? Because drug abuse may lead to social, physical, emotional, and job-related problems. Anything can lead to problems in our life, interfere with the day-to-day life. It will become abnormal, become morbid. Then the use of illegal drugs or the use of a prescription or over-the-counter drugs for purposes other than those for which they are meant to be used or in excessive amount. هذه التعريف مال drug abuse. And they can lead to physical, social, emotional, and job-related problems. التعريف. Types of the drug that are susceptible for misuse. حقيقة الدراسات الأخيرة، يعني خلال 3 سنوات الأخيرة، لاحظوا الكنابيز بالعالم أكثر شيء susceptible for misuse. الكنابيز شنو هي؟ الحشيشة، الماريجوانا أكثر شيء. لكن في مجتمعنا الأمر مختلف. الأنفيتامينز، ترامادول، الكنابيز and alcohol. Tobacco is worldwide abused, but the importance of comparison between tobacco and other types of drugs is that their effect on the economy, psychological and social effects is much more than the effect of tobacco. احنا راح ناخذ الالكوهول، ستيمولانت، اوبيت اند كانابيز از ذا مين دراجز تو بي ستاديد. جنرال فيزيكال تشينجز ذات ماي بي نوتيسد ان بيشنتس وذ كرونيك دراج ابيوز. من تلاحظها عند بعض المرضى فكر بالدراج ابيوز. أهم شيء هو الـ puncture markers due to IV injections
with abscess scars. هذه انتبهوا عليها من راح تشتغلون مقيمين، خصوصا عند الميديكال ستاف. اذا شفت اكو بانكشرز متعدده of IV injections with features of abscess scars, think about IV drug abuse. أكثرها أشنو عندنا اللي ممكن تستخدم من قبل الميديكال ستاف بهاي الطريقة؟ هو الترامادول. خلوا بالكم أنه ما دام أكو punctures due to IV injection with abscess scars, there is high possibility that this patient has cardiovascular problem اللي يسميها subcultural acute bacterial endocarditis. ولذلك إذا يسوي له blood culture راح أشوف عنده بكتيريميا، وراح نشوف marked constricted أو dilated pupil، هذا خصوصا بالهيروين والأوبيتس نشوفها. الجوندس because most of the drugs will affect the liver. Most of them will affect the liver. If you see these signs in a patient coming to you and you notice that there's some abnormal behavior, think about the possibility of a drug and alcohol abuse in general. Think about that, and then during examination, you will discover which type of a drug that this patient is misusing. Most of the patients with drug and alcohol abuse are abusing multiple drugs at the same time. يعني راح نشوف انه هو is abusing of alcohol with opiates, with hashish, cannabis, or with sedatives, or with amphetamines, etc. ولذلك one door if opened you will discover that there is many doors to be opened later on. راح تشوفون الكوز السايكولوجيكال كوزز، وراح تشوف الباك جراوند اوف ذا بيشنت. There are a lot of problems. حقيقه the drug abuse is a summary of a lot of problems. يعني يجي المريض عنده مشاكل عائليه وعنده مشاكل ماديه وعنده فشل وعنده باد friendship وعنده يعني crimes وعنده delinquencies متعددة، وراح تلاحظ أنه مع هذا المشاكل راح تشوف أنه عنده contact with many drugs, with illegal drugs. من النادر أن يجينا واحد يكون عنده one drug abuse، معظمهم عندهم many drugs abuse. Epidemiology. In our country, before 20 or more years, we were more or less clean in regard to drug abuse. But with a change, political, social, and economical changes, it became an important problem. And it is not only for our country, it is a worldwide problem. لأنه economic, political factors contributed to the global spread of alcohol and other drugs. سابقا كان the problem of drug abuse related to the state or area of a production of the specific substance. يعني مثلا كانت معروفة سابقا أنه الدرج الكحول ابيوز اكثر شيء يلقوه في اوروبا بكاليفورنيا بالولايات المتحده الامريكيه because they produce يعني most of the alcohol produced in Spain, in Italy, in France and in California. ولذلك كانوا يلاحظون عندهم السيكولي اوف الكحول ابيوز اكثر من باقي المكانات. الكوكايين والكوكا ابيوز كان موجود بالساوث امريكا. بعدين الكنابيس كان موجود في الكاريبياس وموجود في السنتر اوف اسيا، سنترال اسيا، وموجود في الصين، حتى صارت حرب كبيره
بين الانجليز والصينيين على هونغ كونغ، سموها حرب الافيون. يعني كان الانتاج ماله اكثر شيء بالصين، وكانوا ياخذون الانجليز يصدروا للعالم كله. فالصينيين من ما قاموا من طول الانجليز، صارت مشكله هونغ كونغ، واحتلوا هونغ كونغ في وقت الانجليز قبل 200 سنه. But with the growth of transportation, tourism, communication between different cultures, the problem spread worldwide. Okay? And putting in our mind, drugs easily to be transported from one place to other. بالتأكيد, criminality, economic rewards, and other factors, political factors, play a role in spreading this problem. In Iraq, according to the United Nations Office on Drugs and Crimes, the prevalence rate of substance abuse among people between 15 and 64 years of age rates between 4.9, about 5% to 5.5% in 2015. واللي متوقع أنه الآن تكون النسبة أكبر. النسبة ما قليلة. 5 إلى 5.5% ما قليلة النسبة. It's a real problem. It's you will encounter this problem when you work. Even if you are not psychiatrist, ممكن تشوفها وأنت مقيم، تشوفها أنت جراح، تشوفها كذا، راح تلاحظ أكو ناس يجوك بهاي المشكلة. مشكلة الدراج أبيوز. Etiology. The etiological factors of drug abuse is very vast and complicated. But in general, drug addiction can start with experimental use of certain drugs for any reason, especially patients who are eager to test something new, or as modeling for others, or for other causes. واحد قاعد مع اصدقائه وقالوا له اشرب لك هاي الجيجاره اللي هي حشيش. ممكن مره مرتين ثلاثه هي will addict to that. Or he is anxious for any reason or another and somebody advised him to take alcohol. Alcohol for the first time is a very good anti-anxiety drug. But it is a very addictive drug. راح اشوف انه اشرب له بطل بيره، بطلين بيره، تعدلت اموره. المره الثانيه ما راح يكون anxious، راح يرجع ياخذ مره ثانيه بيره من غير ما يفكر انه يروح على الطبيب او يعالج الحاله. لكن المره الثانيه راح الاحظ مشكله، عندنا مشكله بهذه اللي هي موضوع التولرانس. تعرفون التولرانس مو؟ دور اشرح لكم هو يا شباب. تعرفون التولرانس شنو هو؟ ايه دكتور؟ يعني ماخذين انتم بالفارماكولوجي المفروض اللي هو when we subjected to drug راح يساعدنا liver enzymes تطلع، اوكي؟ later after many trials راح تزيد عندنا liver enzymes بشرط انه من يدخل الدراج liver enzymes will destroy this drug، اوكي؟ and it will not reach the desirable effect الا ان نزيد الدوز، فنزيد الدوز بعد مده ايضا التولرنس نحتاج نزيد الدوز مره ثانيه. هذه المشكله كبيره مع الكحول بالذات. فشوف هذا اللي استخدم البيره اول مره جرعتين، راح اشوف انه بعد مده لا يحتاج يزيده، وبعد مده يحتاج يزيده، وبعد مده يحتاج يحوله الى بوتين الكحول وهكذا. هذا هو الاكسبيرمنتال يوز. او بعض الاحيان خصوصا الاوبيت اند اذر دراجز اكسبوجر ماي بي بريسكرايب باي فيزيشن، يعني مثلا ترامادول او ترامبيزودايزيبينز، اوكي؟ اعتمد يعني هي فيلز جود اون ات but later on he depended on this drug to continue his life. ولذلك استعدنا ال addiction. But there are other factors important. Availability of the drug is the very important cause for the drug abuse. بالتأكيد. If there is no drug, there will be no addiction for it. هذا ال availability of the drug depends on the social and legal factors. راح نجيب مثل. اكو مجتمعات تعتبر الكحول جزء من تراثها وطقوسها، واكو مجتمعات تعتبر الكحول محرم ما يجوز، اوكي؟ هذا سوشيال. واكو مجتمعات عندها بالقانون certain drugs allowed and certain drugs not allowed. مثلا الحشيشه ممنوعه في معظم دول العالم، اكو دول اخرى it is legislated، اوكي؟ فممكن السوشيال اتيتيود والليجل
factors play role in the in availability of drug and the possibility of abuse. Early contact with illicit drugs دائما تعني أنه there will be misuse. يعني من النادر أن يبدأ المسيوز بعمر 50 أو 60. معظم الأحيان يبدأ بعمر ال teen age يعني late teen age أو early 20s. Early contact of illicit drug can lead to drug abuse. Socio-economic and educational deprivation. نحن راح نشوف the drug abuse أكثر شيء عند the lower social classes with limited education. Usually associated with poverty, and poverty always bring a lot of problems. Can bring the family disruption. Okay, وكذلك ممكن يسبب لنا أيضا عندنا family norms and models من يكون lower social classes وعندهم deprivation of economic and educational factor they may found their families accept alcohol. Okay, and he may mimic his father, his uncle, his eldest brother, and taking alcohol and drug abuse. Wars and conflicts can lead to poverty, can lead to deterioration in socioeconomic state, and lead to drug abuse. There is genetic predisposition for abuse. There is no genetic factors that lead to abuse, but it determines the personality trait, which will make them more easy to abuse the drug. يعني احنا ما عندنا genetic factor يخلي الواحد يكون abuser. لكن عندنا genetic factor تحدد personality traits. Traits تعني السمات. سمات الشخصية اللي يكون أكثر احتمال يصير عنده drug abuse. You may find drug abuse in certain psychiatric disorders. مثلا anxiety, panic attack, phobia. هذا ينهزم من الـ من الـ من الـ ينهزم من ال anxiety features والفوبيا by taking illegal drugs. مثلا يكون alcohol abuser او يكون benzodiazepine abuser. Okay, depression ممكن يكون trauma abuser or alcohol abuser. كذلك bipolar disorder. But personality disorder is the most important psychiatric problem that may associate with the drug and alcohol abuse. هاي المقدمة عن الـ drug abuse in general. عندكم سؤال عليها قبل ما نتقدم حتى نبدأ ناخذ drug abuse each drug by itself. لو نكمل. واضحة؟ أول شيء عندنا الالكوهول abuse. الالكوهول، الكوهول لفظة أي لغة؟ الكوهول أي لغة؟ الكوهول من جاي هاي الكلمة؟ لاتين. نعم لاتين وورد؟ لا يلا من يعرف؟ اللي يعرف راح نعطي درجة على عملي. عربية؟ إيش معناها؟ ما أعرف بس يمكن عربية. إيه عربية. الكحول تعني جوهر الشيء من الكحل. الكحول هو حجر صافي جدا. الكحول هو جوهر الشيء، وهذا اللي اكتشفه جابر بن حيان لما طلع جوهر الخمرة اللي هو مادة الكحول عن طريق التقطير. والكحول كلكم تعرفون انه مادة تستخرج اما من الخشب يسميه كحول الخشب ميثايل الكحول which is poisonous. Okay, for industrial uses. او ايثايل الكحول اللي هو كحول الحنطة او كحول الفواكه اللي يستخرج من الحنطة او الفواكه. والاستخراج مال الكحول يعتمد على نقطتين. النقطة الاولى التخمير اللي تقوم به البكتيريا. Okay, انه هاي المادة الكحول او الخشب او الـ او الـ او الخم الفواكه او التمر او الحنطة او الشعير يخمروها زين بطريقة معينة حتى تنبت بها بكتيريا. البكتيريا راح تنتج لنا الكحول. بعد ما تنتجوا نجي يجون يعملوا ديستليشن اللي هي التصفية او التنقية ديستليشن اوف الكحول، يطلع لنا الكحول الصافي.
فعندنا الميثايل الكهول اللي هو اندستريال الكهول، وعندنا الايثايل الكهول اللي هو ممكن يوز از بيفرج. واكو بيناتهم اثنين يسموه الميديكال الكهول سبيريت، اللي هو عباره عن كومباينيشن بتوين ايثايل اند ميثايل. اوكي، الميثايل الكهول از ا فيري بويزنس دراج، ميثايل الكهول. ولذلك لما يخلوه مع السبيريت مع الايثايل الكهول حتى يسرد السبيريت، يخلوه حتى لا احد يشرب السبيريت، يبقى السبيريت هو عباره عن 100% الكحول بس ايثايل، it could be used as beverage. لكن من يخلوه مع ايثايل يكون poisonous، لانه الميثايل الكحول is poisonous. It will lead to severe central demyelination. اوكي، فراح يصير عنده optic neuritis, encephalitis and death. واضح كلامي؟ فالكحول هو هذه الماده اللي تجي من تو ستيبس، اللي هو فرمنتيشن والديستليشن، وبيها تايبس كثيره اعتقد راح نشوف بعد شويه. اكو عندنا مصطلح الالكوهول ابيوز او الكوهوليزم، هذول مصطلحين مختلفين. اوكي، وكذلك مصطلح الالكوهول ديبندنسي، الاعتماد على الكحول. ننتبه على هذا الموضوع. ممكن they are used by يعني exchange another but they are different. They are different. الالكوهول ابيوز، اوكي، they try to drink too much alcohol in different occasions. اوكي، they maybe their habit to drink a lot of alcohol and even sometimes to risky behavior and poor judgment. يعني يسكر يطلع يتكاون، يطلع يسكر بالشارع ويطلع يسوق سياره ويسوي له مشكله، يسكر بالشارع ويدخل يسوي حادث، او يسكر يروح للشغل يسوي حادث. هذا ابيوزر، هذا دراج ابيوزر. اوكي، لكن الالكوهوليزم والالكوهول ديبندنت يختلفون عن الالكوهول ابيوزر. ومو كل الكوهول ابيوزر راح يكون الكوهوليك وراح يكون ديبندنت. حكينا لكم قبل شويه على التولرانس. المريض اللي تركزون عليه هو هذا الكحول، واحد من السيديتيف دراجز، ات بوتنشيت ذا جاما اماني بيوتيليك اسيد ريسبتورز ان ذا برين. من يبدا ياخذ الانسان كميه الجاما اماني بيوتيليك اسيد ريسبتورز ان ذا برين ويل انكريز. اوكي، فيصير عندنا فيدباك ميكانيزم. فيدباك ميكانيزم البرين ينطي عاز يعني يقلل كميه الجاما اماني بيوتيليك اسيد اللي ممكن ينتجها البادي، لانه هو الكحول هيحفز انتاجها. فيبدا يعتمد على وجود الكحول حتى ينتج الجاما اماني بيوتيليك اسيد. لما ينقطع الكحول الجاما اماني بيوتيليك اسيد راح تقل، راح تصير عندنا الاجيتيشن والريسلسنس. فالمريض شو يسوي؟ يقوم ياخذ الكحول حتى الجسم ينتج جاما اماني بيوتيليك اسيد ترانسميترز حتى يكون ستيبل. هو هذا الالكوهوليزم، الالكوهول ديبندنت. He needs alcohol to get through his day. يعني يحتاج الكحول حتى يكون طبيعي. بعد ما يستخدم الكحول لمدة معينة his body will depend on the presence of alcohol, okay, to be normal. يعني يحتاج الكحول حتى يكون طبيعي. هو هذا الالكوهوليزم، هو هذا الالكوهول ديبندنس، اللي هو يعني أتعس مرحلة ممكن يصلها الالكوهوليك بيرسون. واضح؟ واضح هاي النقطة؟ الكحول بتقسيمات متعددة، لكن المهم أنه the unit of alcohol is about 8 grams of alcohol or 10 milli of pure alcohol, which is about بالبفرج العادية تطلع بحدود يعني ليجر جرة من البيرة أو السيدار، اللي هو بحدود الألكوهول يكون ألكوهول بيرفيريوم 3.6، أو سنجل سمول شوت اللي هو 25 مل من الكحول الصافي الجن اللي هو 25 مل. أوكي، يطلع بحدود 40% ألكوهول بيرفيريوم، أو سمول جلاس اللي هو 125 مل ألكوهول بيرفيريوم 12% of wine contains about 1.5 units of alcohol. إذا المريض يستخدم أكثر من 14 يونت بير ويك، يوجوالي ذير ويل بي هيلث سايكاتريك اند فيزيكال بروبلمز. فهذا يعني
يعني التقسيم بحدود، يعني اذا حسبناها بحدود 140 ملي اذا يستخدم من البيور الكحول بالاسبوع، ممكن تجينا مشكله في يعني ميديكال هيلث، سواء سايكاتريك او فيزيكال. المريض من يبدا ياخذ الكحول، شو المانيفستيشن اللي ممكن تشوفوها من يجيكم وعنده انتوكسيكيشن اوف الكحول؟ نقصد بالانتوكسيكيشن اوف الكحول از ذا دايركت افكت اوف ذا سايكوتروبيك، دايركت سايكوتروبيك افكت اوف الكحول. يعني المريض من ياخذ الكحول ايش راح يصير عنده؟ ايش راح يصير عنده؟ اللي حصل عنده سلرد سبيتش، راح يصير عنده سلوينج اوف ريفلكسز، راح يصير عنده ديكريس ابيليتي تو كنترول بودي موفمنت، ولذلك تشوفه ديزي، وراح يصير عنده بور كونسنتريشن، وراح اشوف عنده بروبلم ان هيز ميموري، وراح اشوف عنده بور ديسيجن، ولذلك تشوف انه ممكن يدعم السياره وما داير بال، ممكن ينام بالساقيه وما داير بال، ممكن يتكاون بدون سبب، ممكن he may do anything because he has poor judgment. Okay? And risky behavior. Vomiting. The vomiting, هذا مهم لأنه الكحول is an irritant substance. الكحول is gastric irritant substance. ولذلك يعني كثير من الأحيان يجيكم للـ outpatient واحد عنده intense vomiting with the first dose of alcohol. And sometimes the vomiting is so dangerous أنه there may be tear in the stomach, some Miller Weiss syndrome. It's not a vomiting قبل ما ينفتح ال esophageal sphincter. Forceful vomiting, if it's not a tear in the dome of the stomach, some Miller Weiss syndrome. تشوف أول vomit طلع فشيء بسيط، ال vomit الثاني طلع عنده pure blood. هذا dangerous. And hangover. The hangover نقصد به أنه in the day or in the morning after his drinking alcohol, the patient will feel headache, tense, irritable. السبب شنو؟ السبب الليفر will deal with the amount of alcohol as fast as it can because it recognizes it as poison. Okay? And before morning, it will metabolize all the alcohol. We said that the patient will need alcohol to feel good. من يقعد الصبح الكحول ما موجود بجسمه، راح يصير عنده withdrawal manifestations اللي هي اولها الهانجوفر، الهيدك، التنشن، اند الريتابلتي. And he used to know انه the way to get rid from this hangover is to take an excessive dose of alcohol in the morning. فيبدا جرعه ثانيه، ولذلك البيت المشهور مال أبو نؤاس اللي يقول بيها دع عنك لومي فإن اللوم إغراء وداوني بالتي كانت هي الداء، لأنه الهانجوفر ما يروح إلا another dose of alcohol. ممكن يسبب من accidents، ممكن falls from height. Okay. ممكن يغرق drowning، أو ممكن impulsive behavior يسموها alcoholic blackout. He will turn into very aggressive and sometimes criminal behavior with total loss of memory of what he did. Okay? In the morning or in the second day. And commonly there will be suicide. Alcohol, it will act in the beginning as anti-anxiety. Any fear, any tension, any shy that the patient was feeling before taking alcohol will vanish by the effect of the drug. ولذلك if he has a desire to quarrel with somebody but he's afraid of him, الفير راح ينتهي، راح يتكاون. If he has intense desire to cry but he feels shy for that, shyness راح يروح، راح يبكي. If he wants to commit suicide but he's afraid from death, he may commit suicide. Okay? Now, one of the major problems of alcohol is the alcohol dependent syndrome. The character of alcohol dependent syndrome, شو راح يصير عندنا؟ It consists of from the following elements. أول شيء compulsion to drink. عنده desire, insisting to the desire to drink alcohol with loss of control.
اوكي راح تشوف انه عنده كريفنج مستمر، يريد يشرب ما يريد يشرب بعدين يروح يشرب. من يروح يشرب he will consume a large amount of the alcohol. اوكي if he stop alcohol he will complain from the withdrawal manifestations which are the features appear because it depends physically and psychologically on alcohol. Okay, usually it appears after years of taking a lot of alcohol. He will give a priority for alcohol ingestion. ولذلك يرتب يومه على انه شو وقت يحصل كحول. يكون متاكد انه كحول جوا ايده الساعه 6 الصبح، الساعه 10، الساعه 12، الساعه 3، الساعه وهكذا يكون متاكد انه عنده الكحول. ولهذا السبب راح يصير عنده neglect for the family, neglect for work, neglect for health, and neglect even for his health and for his nourishment. وراح يصير عنده tolerance. كل ما يزيد الكحول, tolerance يزيد, يحتاج ياخذ الكحول اكثر. كل ما يزيد الكحول يزيد tolerance ويحتاج كحول اكثر وهكذا. اكو عنده مشكله مع هذولا اللي هو reinstatement. فرضا نجح بانه يعني stop taking alcohol for a while. For 6-7 months, 1 to 2 years, نجح. If he returns back to alcohol, he will return to the last high dose. يعني هو ما راح يجي الكحول ما راح يجي كأنه أول مرة مبتدئ. لأنه الليفر يكون متحضر. فمن يأخذ جرعة بسيطة ما راح تأثر به. فلازم يرجع يأخذ الجرعة الأعلى اللي كان يأخذها سابقا. يسميها reinstatement. Loss of control with return to heavy drinking. After a period of abstinence, بعد مدة من الامتناع. هذه هي manifestations مال alcohol dependence syndrome واللي هي dangerous واللي هي أعلى درجات الالكوهوليزم. Now, what are the drawbacks of taking alcohol? What are the damage that could be caused by alcohol? إذا أخذنا physical damage, it's مثل ما قال عليه الرسول صلى الله عليه وسلم إنها داء. راح تأثر على كل جزء من جسمنا. وراح نشوف مثلا هيباتيتس and cirrhosis. The most important cause of hepatitis and cirrhosis in Europe and the United States of America is alcohol abuse. Peripheral neuropathy due to interferes with the absorption of a lot of vitamins. خصوصا الثيامين. ممكن يصير عندهم peripheral neuropathy. Anemia. Due to irritation of the stomach and probably mild unnoticed bleeding and possibly CI of the stomach, CI of the intestine, or due to ulcer and due to malnutrition. Cardiomyopathy, direct effect of alcohol can lead to cardiomyopathy. Pancreatitis is common among alcoholic and hemochromocytosis, again due to metabolism of iron, smoking, etc. will lead to hemochromatosis. Fetal alcoholic syndrome here, low birth weight of babies with facial deformities and mental retardation if the mother consume alcohol during a pregnancy. And then these are the physical damage of alcohol abuse. Now, what are the neuropsychiatric disorders? أهم واحد هو عندنا الميموري بلاك اوت اور امنيزيا وين درانك. And this is usually associated of impulsive aggressive behavior. He may commit crime or suicide or arsenal burns, okay, or make a lot of problems. And the next day he will remember nothing of that. And delirium tremens, which is the most dangerous neuropsychiatric disorder could be faced with patients of alcoholism. You will notice that if some patients come to you with, مثلاً, appendicitis, gastrointestinal problem, chest infection, okay, or being arrested in the police, and he had been weaned from alcohol for 24 hours, he will develop delirium tremens, presents to you as confusion. You have to put in your mind that this is possibly delirium tremens, which is dangerous state, and 25% of them will die in the best centers.
سو بوت ان يور مايند ذيس بوسيبيليتي. يعني يجيك واحد موقوف عند الشرطه صار له يومين ويجيك confused, visual hallucinations, irritable and agitated. Put in your mind possibility of delirium tremens. او هو بالبيت وصار له يومين ثلاثه ما طلع من البيت لانه مريض, عنده مثلا رينال بروبلم, عنده gastric problem او عنده cardiac problem او عنده مثلا يسوي له عمليه. لاحظت عليها الconfusion irritability. Put in your mind that is delirium tremens. ولذلك ask about taking alcohol حتى تعرف شلون تعالجه. What are the features of delirium tremens? Usually develop with 24 hours after withdrawal of alcohol and last for 3 to 4 days. Okay, if left untreated, it has significant mortality and hazard of suicide. اللي راح نلاحظه عند المريض هو clouded consciousness. Clouded consciousness, especially at night. And this usually associated with disorientation for time, place, and very important for person. With memory impairment and illusions. Illusions نقصد بها misinterpretation of stimuli. يعني يشوف شيء قدامه بس يفسره غير شكل. مثلا يشوف المريض امامه يعتقدها زوجته. يشوف الطبيب يعتقده هذا شو اسمه الحاكم اللي راح يحاكمه. And terrifying visual hallucinations. Terrifying visual hallucinations مثلا نشوف وحوش تاكله او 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 السقف راح يقع عليه او يشوف احد يجي يعذبه. And this associated usually with intense agitation and fearfulness. With disturbance of sleep, especially at night. Usually associated with fever, sweating, tachycardia, and high blood pressure. Very important to put in your mind that these patients are very susceptible for electrolyte disturbances, and this electrolyte disturbances may lead to death with risk of chest infection due to vomiting. هذا هو الديليريوم تريمنس اللي كنا نتكلم عليه. لكن اكو other complications اللي ممكن يصير عندنا اللي هي withdrawal fits. بعد 14 يوم من stopping alcohol ممكن المريض يصير عنده withdrawal fits. Malnutrition is common among them due to poor appetite, malabsorption, يعني the patient put his money to buy alcohol more than taking food and spending money for his family. Gastritis is another cause of malnutrition. Toxic neuritis ايضا could be seen in patients with alcoholism, especially Wernicke encephalopathy. Wernicke encephalopathy, هذا encephalopathy due to vitamin B1 deficiency اللي هو الثيامين. ليش؟ لأن الالكوهول interferes with the absorption of thiamine. ممكن يجينا المريض عنده severe depletion of thiamine and this will lead to Wernicke encephalopathy. And it is dangerous. If not treated immediately, the patient will be left into dementia. You have to look at if the patient has drowsiness, poor concentration and memory, ataxia, and ophthalmoplegia. It was sixth nerve palsy. راح يجينا نستاغمس, راح يجينا peripheral neuropathy. اذا poor concentration, memory impairment, اللي هو disorientation. نقصد بها شنو؟ نقصد بها cognitive dysfunction with ataxia and ophthalmoplegia. اللي هو sixth nerve palsy. Sixth cranial nerve palsy, abducent. That one nystagmus. This is the Wernicke encephalopathy. And it will be improved immediately by high doses of thiamine. If not, if left, the patient will be left into certain type of dementia, سميها Korsakoff psychosis, اللي تعني بها loss of memory, disorientation for time, place and person, and confabulation. نقصد بالconfabulation هو the patient trial to fill his gap of memory by lies, inventing of events. يعني هو من تسأل تقول له حجي انت البارحة وين كنت ما يتذكر. والله يقول البارحة كنا قاعدين اني وانت وفلان ما تتذكر كنا قاعدين بالقهوة. او انت تقول له تتذكر حجي من اشتريت منك سيارة الفورد انت ما مسوي كل شيء لا مشتري ولا تعرفه سابقا. فشوف انه هو راح يملي هذه الجاب بالميموري عنده باي لايس يقول لك ايه اتذكرها كانت حمراء حتى انا وجبتك بها ب 100,000
اي خوش دايره كانت هي ماكو شيء اوكي هو يحاول يملي الجاب ماله بهاي الطريقه. Other complications تشمل الديمنشيا تشمل الهالوسينوسس. هالوسينوسس يعني very difficult to elicit لانه المريض يجي سين ويجي he has full sight and he has all the insight but complaining of from auditory hallucinations okay just auditory hallucinations. طبعا بالتاكيد المريض اللي يخلي فلوسه على الخمر وما يصرف على العائله ويبدا يكذب واحده من اهم علامات الالكوهوليك يكونوا كذابين يكذب. فنشوف حتى بالشغل ماله راح يسد توليريشن الناس ما تحترمه وراح عنده مشاكل مع القانون وعنده مشاكل مع البيت يصير عنده اركتايل ديسفانكشن الاسترويد يطلع عنده زايد نتيجه الالكوهول ابيوز الاسترويد زايد راح يقلل التستوستيرون وهذا راح يصير له اركتايل ديسفانكشن الديزاير تكون موجوده بس الفانكشن يكون قليل ولذلك بي ريجكتد باي ذا وايف. من يكون ريجكشن باي ذا وايف راح يصير عنده موربيد جيلوسي يبدا يشك انه زوجته عندها علاقه سيئه. من ممكن يصير عنده مشكله داخل البيت خصوصا الانسست. الانسست هو سكشوال كونتاكت وذ فيرست ديجري ريليتيف وهذا دائما الكحول له علاقه بها. اذا كان الاب مع بنته او الاخ مع اخته دائما الكحول له علاقه بالموضوع. Loss of job and risk of low violation and accidents. نجي على التريتمنت. عندكم سؤال على الكلينيكال بيكتشر اللي حكيناها لو لا؟ عندكم سؤال او ما عندكم؟ عن الصوره عن موضوع الالكوهوليزم. لانه هذا موضوع مهم. فإذا عندكم سؤال أو شيء ما واضح قولوا لي قبل ما أتقدم بالموضوع. أوكي. التريتمنت. تعرفون هو التريتمنت إحنا عندنا مشكلتين، مشكلة اللي إحنا راح الآن نعالج المريض وراح نمنعه من الكحول وراح يصير عندنا مشكلة الويذرول مانيفستيشنز وعندنا الكنترول اللي راح نحاول نسيطر على المريض انه نمنعه ويرجع مره ثانيه للكحول. حالات الويذرول مانيفستيشنز يعني من الصعب جدا ان نسيطر عليها without admission to hospital. نحتاج نسوي له admission to hospital and نعمل له full observation and supervision for the physical and psychological state. وراح نعمل له detoxification of alcohol. واضح؟ من الممكن نستخدم بعض الدراجز to detoxify patient from alcohol. اهم هو الكاربيميزابين. الدوز تتراوح بين 100 الى 200 ملغ ثلاث مرات باليوم فور 3 تو 7 دايز. اوكي؟ وبعدين نبدا نقطعه. والكرودازيبوكسايد اللي هو الليبريوم نعطيه هاي دوز من 80 الى 150 ملغ اوكي؟ لمده ثلاث ايام اند ذن نعمل له تابرينج فور 7 تو 14 دايز. اند جيف ذا بيشنت هاي دوز اوف ثيامين. هاي دوز اوف ثيامين تو بريفنت ورنيكي سوبرابثي. طبعا مع الادفايس انه تو افويد كربوهيدرات فود يعني الكربوهيدرات فود ايضا تمنع عن الابزوربشن اوف ثيامين. فاحنا نعطيه ثيامين فيري هاي دوز 300 ملغ نعطيه اي في لمده يومين ثلاثه بعدين نحول على الاورال. هذا الديتوكسيفيكيشن اللي يطول لنا ثلاث ايام الى سبع ايام. اوكي؟ وراها لازم نعمل له اديوكيشن عن الالكوهول ومشاكل الالكوهول ولازم نعمل له بيهيفيرال ثيرابي حتى نمنعه حتى نغير وجهه نظره عن الالكوهول. ولازم نهيئه نعمل سوشيال ريهابيليتيشن واوكيوبيشنال ريهابيليتيشن حتى نقلل الضغوطات اللي عليه سوشيالي ان ايكونوميكلي اوكي حتى ممكن يعيش حياه طبيعيه ورا ما يترك الالكوهول. لازم نعالج اني منتال او فيزيكال ستيت عند المريض حتى نساعده يرجع لحياه طبيعيه ستيبل اوكي. بعض الاحيان نستخدم دراج اسمه دايسلفرام. الدايسلفرام اللي راح يسوي لنا اياه شنو؟ انه المريض اذا اخذ الكحول الدايسلفرام راح يمنع الاكسديشن مال الكحول اذا راح يسويه يزيد لنا البارالدهايد بالجسم وهذا راح يسبب لنا نوزيا يسبب لنا فوميتنج اوكي وراح يسبب لنا تاكيكارديا وفلاشنج وهيدك اوكي. هذه ممكن تكون يعني دايركت سيكولي اوف انجستين الكحول. فبدل ما الكحول يكون اسوشيت with sense of happiness, relaxation, and lack of anxiety. راح يصير الانجستين اوف الكول اسوشيت with rapid pulse, with headache, with flushing,
and nausea. نسميها conditioning. نعمل له conditioning جديد. اوكي؟ فيبدا يقلل الديزاير تو تيك الكحول. هذا الكحول. هذا موضوع الكحول. اذا عندكم سؤال اسالوني قبل ما اتقدم الى موضوع الاخ. لان هذا مهم ترى. موضوع الكحول مهم. اذا عندكم سؤال اسالوني. التجميل موجود منكم بس 19 هم لو اقل شو الرقم عندي 19 من 5 اذا هذا الكحول عندكم سؤال عليه لو نتقدم بعد على ماده الاخ الاوبيتس الاوبيتس الناركوتكس اللي تشمل لا عفوا الاوبيتس غير الناركوتيك خلينا نشوف الاوبيتس بالترجمه العربيه مالها شنو الاوبيتس دكتور معناها الافيون هو من ضمن الافيون اوبيتس المواد الافيونيه المواد الافيونيه مواد افيونيه الاوبيتس المواد الافيونيه وهي تشمل الهيروين والدي اف 118 البيثيدين ترامادول ميثادون بالنسبه لنا اكثر شيء الان عندنا مشكله معاه هو الترامادول لانه افايلبل وبعد شوي راح نعرف ليش ذيس دراجز كود بي تيكن اي في اور سوالود اور سموكت اور سنورت Okay, and the main positive effect of such drugs is euphoria and analgesia. يعطي انطباع بالراحة والسعادة والاسترخاء. بس مشاكلها ممكن تسبب respiratory depression, constipation, loss of appetite, convulsion, lack of libido. Okay, and they develop rapid tolerance and also lost rapidly, which may lead to intoxication. If the person goes back to the same drug at the same dose. معظم الناس اللي يرجعون الان عندي هم جايين من موضوع الترامادول. واهم سبب للترامادول مشاكله هو الكونفولشن واللاك اوف ليبيدو. ليش يجوني بهاي الطريقه؟ ليش يجوني بهاي الطريقه؟ لانه هذول معظمهم شباب ومعظمهم ياخذون ترامادول وما حد يربيهم لا البيت يعرفون بيهم لا الزوجه ولا الاب ولا الاخوه فجاه يقع كونفولشن داخل البيت اوكي وزوجته تنطي خبر انه صار له زمان ما عنده سكشوال ديزاير عليها هنا تنثار مشاكل اسئله كثيره شنو المشكله فيسوي له فحوصات يلاحظون عنده كونستيبيشن يلاحظون لوس اوف ابيتايت ويبداون ينطوه ابيتايزرز بدون اي فائده بعد مده ممكن يلاحظون اكو بانكتشر of IV injection او puncture مال intramuscular injection هذا كله كان ينتبهون انه هو is taking illicit drugs فيجيبوه تصورون احد المرضى جاني كان مضمت ايش قد ياخذ ترامادول باليوم injections منو ممكن يصور الرقم كانجكشن اللي بي 100 ملغ ممكن تصورون الرقم 100 ابره يوميا 100 ابره يوميا تصوروا ماكو مكان بجسمه ما بي سكار مال انجكشن يعني ما تصدقوني اذا اقول لكم حتى بالمسلز اوف ذا تشست صار بنفسه صاير يعني هو طبعا لاك اوف ابيتايت فصاير كشكسك بيل اوكي وذ ذيس بانكتشرز اوف ترامادول هاي شوفوا واحده من الصور مرة جاني مضمد يشتكي انه هو ما ينام بالليل لانه ايده اتوجعه وايده كذا فمن كشفت بس مش بيه ايده لاحظت اكو اكثر من بنشر واكو اكثر من سكار مال ابسس على مكان الفين فقلت له شنو؟ نكر تالي زوجته قالت لي ترى يضربوها تبين انه يضرب ترامادول احنا مشكلتنا كان سابقا خلال الحرب العراقيه الايرانيه مشكلتنا مع الهيروين والبيثادين والدي اف 118
هذول كانوا موجودين قريبين الاثنين الجرحى اللي عندهم اصابات شديده، كانوا يعطوهم باثادين والدي اف 118، والباثادين والمورفين كانوا قريبين للميديكال ستاف، فكانوا هذول عند الميديكال ستاف والووندد بيبل باتل فيكتيمز كان عندنا مشكله معهم. لكن الترامادول الان اصبح ايزلي ريتشد دراج، فخصوصا بالنسبه للميديكال ستاف ممكن يحصلوا. بعض المرضى حصلوا الترامادول بعد سيرجن اوبريشنز، مثلا اوبريشن عنده فراكشر عنده كذا صار عنده ديبندنت اوف ترامادول. ترامادول باي اتسلف ات ليد تو انكريز ليفل اوف دوبامين، بمعنى المريض راح يحس نفسه منتشي عنده نشوه اوكي، لكن معها راح يزيد لنا السيروتونين والنورابينفرين كونسنتريشن بالسينابتيك اريا بيكوز ات انهبيت اتس ري ابتيك اوكي، ولذلك راح يشتغل ك انتي ديبريسنت. بعض الاحيان صار بي ترايل ان يستخدم كانتي ديبريسنت، وبعض الاحيان صار بي ترايل ان يستخدم كانتي اوبسيسيف لانه ات بريفينز ذا ري ابتيك اوف سيروتونين اند نورابينفرين. ولذلك راح نشوف عند هذا المريض انالجيزيا هابينس ايوفوريا اند انتنس سنس اوف جوي سعاده اوكي. المرضى اللي عندهم اوبيت ادكشن مرات ينطوهم ميثادون، لكن هذول ممكن يحصلون ترامادول اسهل لهم كاز سبستيتيوت فور اوبيت، يعني هو كان معتمد على الهيروين معتمد على الدي اف 118 او الباثادين او اذر تايبس اوف اوبيت ترامادول. هذول سابقا كانوا يعالجون بال يعني اكو سبستيتيوت اسمه الميثادون اوكي. الميثادول لازم بالمستشفى، لكن هذا المرضى ممكن يحصلون ترامادول كنوعيه اسهل اوكي من اذر تايبس اوف اوبيت اند ايزلي اكوايرد مور ذان ميثادون، ولذلك ممكن يجي على ترامادول ان يستخدمه بدل كل الاذر تايبس. شنو الايفكت مال الويذدرول فيتشرز اوف ترامادول باي اتسلف؟ كريفينج فور ذا دراج، يبدا يحس نفسه جوعان يدور على الدواء. With restlessness, insomnia, joint pain and muscle pain all over, running nose and eyes, كل كأنه مسكوم عيوني وخشمي تجري علي, sweating, abdominal pain, dilated pupil and tachycardia. هذول يطولون يبدأون بحدود 6 ساعات بعد آخر دوز من الأوبييت، ويطول 36 ساعة إلى 48 ساعة وبعدين تنتهي. يعني it is safe, يعني ماكو داعي حتى تعوضه، بس مجرد تحافظ عليه لمده 48 ساعه وتعمل اوجيكيشن راح تعبر الامور ولا اكو اي مشكله به. بعض الاحيان نعطيهم ميثادون سبستيتيوت 20 الى 60 ملي غرام اوكي، وبعدين نقللها بالتدريج، لكن عندنا مشكله ميثادون نفسه ممكن يصير بي ابيوز. انا معظم الاحيان نعطيهم سمول دوزز اوف اولانزابين 5 الى 10 ايام من الاولانز سمول دوز اوف اولانزابين واعمل له اوجيكيشن اوكي، وما اعطي اي شيء اخر. مجرد اولانزابين 5 to 10 ملغ for 10 days or 2 weeks وبعدين ابدا اقلل الدواء وينتهي الموضوع. هذه مشكله ترامادول، بالرغم من انتشاره لكن من الممكن نعالجه بسهوله ونخلص المريض ونخلص العائله من مشكله كبيره اللي هي مشكله الابيوز اوف ترامادول. واضح موضوع الترامادول؟ انتبهوا انتم من راح تشتغلون مقيمين على صرف الترامادول. يجيك مضمد، يجيك طبيب من غير ردها، شخص يقول لك انا اشتغل هنا صيدلي انا محتاج ترامادول، لا تصرف له، لا تصرف له. اذا ما اكو مريض واكو طبله واكو مريض فعلا يحتاج لا تصرف له ترامادول، لانه ممكن يكون ابيوزر. وكذلك الباثادين وكذلك الهيروين اكو بيهم يعني بيبر خاص، دوكيومنت خاص، اتاكد من الدوكيومنت وتأكد من وجوده وتأكد من وجود المريض حتى تصرف الدواء. خصوصا الباثادين والمورفين، هذول من الاوبيتس، هذول ممكن يستخدمون بالسي سي يو. المورفين ممكن يستخدمون بالسي سي يو خصوصا بال يعني بالهارت فيلر، ممكن يساعد جماعه الهارت فيلر. فالميديكال ستاف حتى اذا كان زميلك طبيب تشوفه انه يبحث عن هذا الدواء
لسبب ما لا تطيقه، لأنه هذا ترى بيها مشكلة قانونية كبيرة. الستيمولانس اللي هي مجموعة الأنفيتاميز اللي عندنا ببلدنا أكثر شيء الآن منتشر هو شيء اسمه كريستال. الكريستال هو تايب من الأنفيتاميز. هاي الأنفيتاميز طلعت بألمانيا بالحدود يعني بداية 1800 نهاية 1800. أوكي، كان الهدف يعني من اكتشفوها كشافوا أنه it lead to increased energy, this focus, increased confidence and it can elicit rewarding euphoria إذا انطيناه higher dose. أوكي، واستخدموها خلال الحرب العالمية الثانية to increase the attentivity of the soldiers. كانوا يستخدموها خصوصا بالحرب الكورية، استخدموها واستخدموها الأمريكان عندنا بالعراق كذلك. كانوا يكون جنودهم حتى يحسون euphoric, happy and brave، يشوف نفسه قوي منتبه وشجاع ما خايف. أوكي، يعني بنتذكر بالحرب الكورية كان استخدامها، حتى الجرعة بحرب فيتنام كذلك استخدموها، حرب فيتنام أيضا استخدموها. It lead to hyperactivity in young people including attention deficit hyperactivity. ممكن استخدمها medically for attention deficit hyperactivity syndrome in children، لأنه بالchildren سوي paradoxical effect، يعني بدل ما زيد الدوبامين اللي عند الكبار عند الchildren قلل الدوبامين، وذلك تقلل الهايبر اكتيفيتي وزيدنا اتنشن سبان. اوكي، ايضا لعلاج الناركوليبسي اللي هو موربد سليبنج، يعني مثلا بالنهار ينام هو واقف ينام، ممكن نعطي هو تو ديكريز السليبنج. بس الستودنتس موست اوف ذا بيبل هو ار يوزد او نون تو مستيوز امفيتامينز، لأنه وقت الامتحانات كان ممكن الطلاب يستخدموها حتى يزيد التركيز مالهم، يزيد الاتنشن مالهم، اوكي، ويزيد الاكتيفيتي مالهم. انواعها كثيره، اشهرها انتم سامعين بها الكوكايين والكراكس، وعندنا هو الكريستال. اوكي، واخطرها برا بالخارج يسموها الاكستاسي، الام دي ام اي، ميثايل داي هيدروكسي ميثايل، يعني فد اسم هذا الكيميائي ماله امفيتامين. من ممكن كان ياخذوها اي في، ممكن ياخذوها سولود، ممكن ياخذوها سموكت او ما سنورت. الحقيقه بالخارج بامريكا وكذا يعني طريقه استخدامها ما مثل ما موجود عندنا هنا، يروح يدبر له حبايه حبايتين يشربها حتى يرتاح وحتى يتونس. معظم احيانا هناك ياخذوها على شكل يعني بالبارتيز، حفله ينجمعون بحفله ويستخدمون الأنفيتامين، لأنه سبب لنا إيوفوريا، ديس إنهيبيشن، يعني ما يقوم يستحي، إنكريس سكسوال ديزاير، أوفر أكتيفيتي، توكاتيفنيس، أوكي، إتسترا. طبعاً معاها يصير عنده إنسومنيا، يصير عنده دراي ليبس، يصير عنده شيكس، يرجف، يصير عنده دايليتد بيوبل، يصير عنده تاكيكارديا، ويصير عنده هايبرثيميا. هايبرثيميا is the main cause of death due to amphetamine abuse. هايبرثيميا is the main cause of death due to amphetamine abuse. And seizure. Okay. Sometimes cardiac arrest due to the arrhythmia. Okay. And cocaine bug, اللي هو sensation of insect under the skin. هذا واحد من ال hallucinations اللي يصير عندهم. يعني يجي يقول أحس أكو شيء يمشي تحت جلدي. وبالتأكيد ممكن يجينا psychotic hallucinations and delusions. يعني مرة جابوا لي واحد أبو معرض مع السيارات ولاده، جابوا لي إياه قالوا لي دكتور هذا لحد الآن صاروا يومين ما أدري متغيرة طبيعته، يضحك ويشاق وما ينام ودقات قلبه سريعة، والباحة تبرع بسيارة الواحد واليوم تبرع بسيارة الأخر الواحد وما أدري، وهي أول مرة بحياته. فمن شيكته features of psychosis. أوكي، من سيطرنا على الحالة ماله، علشت سيطرت على الحالة ماله، تبين أنه كان يروح الكافيتيريا وواحد من هذول الناصبين عليه كان ينطو أنفيتامين، ينطي أنفيتامين ويبدأ يصير عنده هذا الأجيتيشن، يعني قصد الكريستال كان ينطي ولا أنفيتامين، يصير عنده أجيتيشن وريسلسنس والسنس أوف إيوفوريا والسنس أوف
of يعني over activity. Size of amphetamine abuse راح نشوف عنده decrease heart rate, decrease appetite and weight loss. راح نشوف عنده insomnia, digestive upset, mood swing, many hypomanic manifestations as severe depression. راح نشوف عنده anxiety, aggression and paranoid attitude. Usually visual and tactile hallucinations and poor concentration. Okay. And always in hurry, دائما مستعجل. Okay. راح اشوف انه معظم وقته يبحث عن الدواء. Okay. And to be sure that he will reach the drugs. Okay. ممكن ينسى بعض الادوية, بعض الكذا من المواد اللي عنده, ولذلك تكتشف عن طريقة يتم الكشف عن استخدامه للدواء. راح نشوف عنده changing of relationships every now and then. ما راح يثبت على مجموعة أصدقاء معينين, لأنه يبحث عن ال excitement and pleasure every now and then. Okay, and he lost activities in his previous daily work and interest. مثلاً كان يهتم بالصلاة, كان يهتم بالأصدقاء, كان يهتم بالعائلة, يبدأ ينسال هذه ويبدأ يكون له كل فترة صداقات جديدة with the source of the drug. وين أكو source of the drug؟ يصير عنده صداقات جديدة معهم حتى ومعظم الأحيان راح يكون discovery by this. راح نشوف عنده مشكلة أنه بعض الأدوية اكتشفناها عن طريق الصدفة, لأنه هو يكون دائما ينهاري, فممكن يصير عنده missing of some pills. Treatment. هذا بعض الأحيان أصعب شيء. طبعاً واحد معتمد عليه ومعتمد على الأنفيتامين حتى يكون متونس وسعيد. من راح نقطع الدواء عنه راح يدخل بنوبة كآبة شديدة, لأنه الجسم متعود على high dose of dopamine and increased amount of serotonin and norepinephrine بفعل الأنفيتامين. لما راح نقطع الأنفيتامين هذول كلهم راح يخلون, فالمريض راح يدخل لنا بنوبة من الكآبة ونوبة من الليثارجي و الانكتيفيتي. راح نواجه مشكلة انه كيف ممكن نعالجه, خصوصا الانتي ديبريشن تحتاج له وقت, بعكس الانفيتامين اللي خلال ساعات يتحسن. هنا يحتاج لنا وقت اسابيع حتى يبدا يتحسن بالانتي ديبريشن. لكن كومباينيشن اوف ثيرابي ويز دراجز ممكن يساعدنا الموضوع. سايكوثيرابي اون دراجز. سايكوثيرابي نعتمد على الكوجنيتيف بيهيفيرال ثيرابي, ونعمله موتيفيشنال انترفيو بين مدة نشجعه ونقويه حتى يتوجه نحو العلاج وينسى موضوع الدراج ابيوز. والدايلكتيكال بيهيفيرال ثيرابي اللي هو يقعد المريض يكتب يوميا ايش يحس وايش خططه وايش لازم يسوي حتى يتخلص من وجود من الحاله نفسها. الفاميلي كونسلنج لازم العائله كذلك نوجهها يتعاملون معاه بطريقه جيده. والادكشن ادكيشن اللي ممكن تصير عن طريق الاسينما جروبس اللي هم الانيماس جروبس اللي هم مجموعه من الناس اللي سبق ان صار عندهم ادكشن وتخلصوا منه, ممكن نستفاد من خبرتهم بان نخلط المريض معاهم حتى يبدا يعتمد على نجاحاتهم وينجحوا ايضا معهم. بير سبورت اور 12 ستيب جروب بارتيسيبيشن, هذا نوع من انواع البيهيفيرال ثيرابي اللي ممكن نستخدمه مع المريض, اللي يعتمد على 12 خطوه تبدا من الايديا عن الدراج والدراج ادكشن وتنتهي بالايديا اوف بينج ويل اند كان شير في سوسايتي ذا فاميلي ان ذير نورمال لايف. معظم الاحيان نحتاج نعطيهم هذول المرضى انتي سايكوتكس اللي هو النيو انتي سايكوتكس اللي هو السكند جنريشن انتي سايكوتكس الاولانزابين او ريسبوند ويز انتي ديبريسنتس. فيري امبورتنت تو كنترول ذا ديبريسيف مانيفيستيشنز اللي ممكن يصير عندنا بعد ما نقطع الستيمولانس عن المريض. Any idea? Any question about this topic اللي هي الستيمولانس؟ يا شباب؟ اكو سؤال او نكمل؟ كمل دكتور. واضحة لو صعبة؟ واضحة. اكو مواد اخرى ايضا ممكن يعني بعض الناس يعني يتوجهوا لها,
اللي هو السولفنس المذيبات، واللي تشمل الجلو، تشمل البترول، تشمل اللايتر فلويدز المخففات، والايروزولز المواد الطياره، and even fleek extinguisher content اللي هو الاكزوز مال السياره. And this problem usually of young people، يعني معظمهم بحدود 8 الى 19 الى 18 سنه. دكتور شنو معنى جلو؟ طبعا نيكوتين. نيكوتين نيكوتين هذولا يساعدهم يعني immediate effect of these drugs or these substances. okay، واللي يبقى لهم حدود ساعتين اللي يحسون به هو الايوفوريا، disorientation، blurred speech، blurred vision، ataxia، sometimes nausea and vomiting، and even visual hallucinations. هذول اللي يشتمون البنزين ويشتمون الغاز ويشتمون المذيبات الايثر وما ايثر، او يجي على اكزوز السياره يجتمع. حقيقه يعني صارت هذه بكثره، خصوصا من انتشر بيع البنزين من قبل الاطفال، فصار عندهم بعضهم صار عندهم سيفير نيروتوكسيك افكت، خصوصا سيربلر ديمايلينيشن عندهم، فشوف صار عندهم بيرمننت اتاكسيا، وهذا بيرمننت دامج ما يرجع، بيرمننت اتاكسيا بيرمننت دامج ما يرجع، لانه دايركت poisonous effect of these heavy metals on the brain. هذا صار 4-5 كيسات صار عندنا في مستشفى ابن سينا. ممكن يصير عندهم death، sudden death due to cardiac arrhythmia أو respiratory depression أو due to ataxia، يصير عندهم trauma أو asphyxia، يختنق يتوقف عنده التنفس. And lastly inhalation of vomits. okay، ممكن يصير عنده asphyxia أو يموت. المريض مجرد نمنعه عن الـ substance هذه things will be okay and there is no withdrawal manifestations، يعني مجرد نمنعه عنها ممكن يتحسن وينتهي الموضوع. lastly اعتقد اخر شيء هو عندنا موضوع الكنابيز. كنابيز ايش هي؟ قنب، القنب واللي هو الحشيشه، وهذه فد ماده يعني معروفه يعني for a long time، حتى يقال انه يعني ربما الانستيزيا اللي كانوا يستخدموها الجراحين وقت العهد العباسي هي كانت اقراص من الحشيش، وربما كان بها شيء من الـ من الـ من الاوبيتس، يعني كانوا يستخدموها از انستيزيا، بس كان مكونات الرئيسيه على ما يبدو الحشيش. يعني هي the most widely cultivated، ممكن تزرع ببساطة وتنقل من مكان لمكان وتستخدم كالسيت دراج. half of all drug seizures worldwide are cannabis seizures. بالمناسبة يا شباب، إذا جاكم أحد seizure for the first time للمستشفى ويكون بأمر الشباب، يعني فكر بالالكوهول أبيوز اللي قلنا عليها، withdrawal fit او tramadol induced fits، فكر بالhead injury، وبعدين فكر بالbrain tumor. فالكنابيز سيزر بحدود نص السيزرز اللي يصير الدراج induced هي سببها الكنابيز سيزر، والحقيقه هاي مشكله يعني بالعالم كله، كل العالم يعاني منها خصوصا بدول العالم الثالث. السبب يعني خصوصا ايران وافغانستان، وتجي جايه عندنا يمكن العراق كذلك. الفرق عندنا عن افغانستان وايران انه بافغانستان وايران تكون الحشيشه ارخص، احنا جماعتنا لا، يمكن الحشيشه عندنا اغلى من غير نوعيات، بس هذوك افغانستان وايران وسوريا ولبنان ومصر منتشر عندهم الحشيشه. بحدود 187 مليون انسان بالعالم كله يستخدمون كنابيس بشكل مستمر. اوكي، و 2% كونسيومينج كوكايين و 2% كونسيومينج اوبيت، لكن 2.5% من البوبوليشن
يستخدمون كنابيس. بعض الدول الحشيشة الكنابيس القنب الآن legislated، يعني ممكن يأخذوا الإنسان بشكل عادي من المحلات، خصوصا مثلا هولندا، النرويج، الدنمارك، أعتقد كاليفورنيا بالولايات المتحدة الأمريكية legislated الكنابيس، يعني مسموحة ما ممنوعة، وهي تزرع في مكانات متعددة، يعني في أي جو حار ورطب ممكن يصير. مثلا قلنا لكم في إيران، في أفغانستان، في كاليفورنيا، في مصر. ذكر في معركة الفاو من كانوا اليمنيين محتليها ورجع جيش العراقي أخذها حرارة منهم، فأحد الجنود كان خريج زراعة فشاف مزرعة جميلة جدا ورود جميلة جدا، فرأسا خبر عليها قال لي حشيشة، فجاء وقت الجيش حرقها شعلها للمزرعة. يعني الإيرانيين بالفاو من احتلوا الفاو أيضا زرعوا حشيشة هناك لأنه ظهر يعني استخدموها بكثرة. هذه أيضا كان لها دور كبير حتى بالسياسة وعملية الاغتيالات. إذا تعرفون طائفة الحشاشين، سامعين بيها أو ما سامعين بيها؟ من سامع بيها؟ هذول طائفة طلعت في القرون الوسطى، يعني في نويهات العهد العباسي، وهذول كانوا يعني يستخدموهم لأغراض الاغتيالات، يأخذون شباب يعني صغار بعدهم جهلة ما يعرفون، يأخذون يطعنطوهم حشيشة يصطلوهم ينيموهم، ويأخذوهم ينقلوهم إلى بساتين وغراء وجميلة جدا راقية وخمر وبنات وفواكه وما أدري إيش، يقولوا هاي جنة، هاي جنة الله وعدك بها، إذا تسمع كلام مولاك دائما راح تكوني هنا، وإذا ما تسمع كلام مولاك راح تروح الجهنم، فهم ولا أحسن لك هاي الجنة لو جهنم. فبالتأكيد هذا الشاب ما يعرف يقول له هاي الجنة، فينطل حشيشة مرت الأخ يصطلوا ويرجعوا على مكانه، فأشر يدمنه الشيخ ما له ينفذ، فكانوا يسموهم الحشاشين، وكانوا يستخدمهم للاغتيال لقتل الآخرين، وذلك جاء من كلمة الإنجليزية assassinats، يعني المغتالين assassinats، جاء من كلمة حشاشين. أوكي، هذا دور الحشيشة بالتاريخ. الإفكت أول حشيشة ممكن سموكت مثلا كنبات الماريجوانا اللي هو يعني مثل عشب، أوكي، أو أريز المستخلص من flowering heads of plants، أوكي. الديزايرابل إفكت معناه هو الإيوفوريا، distortion of time and place and ingestion of high doses may lead to delirium which resolves gradually and rarely psychosis. هذول يعني اللي يحتاجوه هو الإحساس بالسعادة والفرح، وكذلك هو distortion of time and place، ولذلك المصريين يسموه الكيف. المريض من يأخذه يحس الوقت أطول ويحس المكثافة كبيرة، فهو قاعد في غرفة صغيرة يشوفه كأنه قاعد في قصر بنغهام، وهم في حفلة ترقص وغنى طويلة ساعتين يحس نفسه أنه صار له 6 سنين بالغ النهاية. ولذلك يستخدموه شو وقت؟ يستخدموه وقت العرس، يستخدم الحشيشة حتى يحس أنه فترة الفرح وفترة السكشوال كونتاكت عطول يحس بالسعادة. واحد من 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 أهم يعني أنواع الحوادث السيارات اللي تصير بمصر، أنه واحد يسوق سيارة ويفوت من السيارتين لأنه يعتقد أنه هاي سيارتين، بس هي سيارة واحدة. كل اللي صار أنه الجلوبات اللي أمامه كان يشوفهم بعاد إلى درجة يعتقد أنهم سيارتين بس هي سيارة واحدة. فاهمين شنو قصدي؟ يعني هو يمشي ويقابل أمامه سيارة، بس لأنه ما أخذ حشيشة يعتقد اللي أمامه سيارتين، لأن المسافة بين الجلوبات من السيارة واسعة، فيفوت على أساس بين السيارتين هو يفوت نص السيارة. هذا يقال أنه حتى تعرفون البيهيفير مال الكوكايين اللي هو الأنفيتامين، والمريض اللي يأخذ حشيشة والمريض اللي يأخذ خمر. يقال أنه في مصر 3 أصدقاء طلعوا كل واحد راح إلى نشاطه من الأبيوز، فاللي شرب خمر شرب خمر، واللي شرب كوكايين شرب كوكايين، واللي شرب حشيشة شرب حشيشة، ورجعوا إلى شقة مالهم، فشافوا شقة مقفولة ومضيعين القفل مال المفتاح مال الشقة. فأبو الخمر كل الأمور سهلة عنده بسيطة، وهي كيرليس عن everything is simple، قال لهم خليهم بعد بالشارع على حد الصبح.
فرد ابو الكوكاين قال لها شو بعد بالشارع؟ هسه عشت على الباب وفوتهم. رد اللي يشرب حشيش قال لهم انتم على شو المشاكل هاي سووها؟ هذا خرم المفتاح نفوت منه وذاك واسع يكفينا. فكان يشوف خرم المفتاح واسع الى درجه انه ممكن يعبروا ويدخلوا داخل الشقه. هذا هو اكثر شيء يبحث عنه المريض اللي يستخدم الحشيش اللي هو euphoria distortion of time and place. اوكي sometimes it lead to delirium and to and lead to psychosis. بعض الفيجوال هلوسينيشن يصير عندنا مثلا اذا عنده illusion قويه ممكن يشوف حجر بسيط يعتقد هذا تله كبيره ولازم يتسلقها من يكون تحت تاثير الحشيشه. او يجي يشوف مثلا ساقيه من المي يعتقد انه هاي ساقيه عباره عن نهر كبير فشوفه نزل بالشارع صرخ هدومه وشط بالساقيه يحسب انه هذا الشط لازم يعبروا سباحه. هاي الفيشز ما راح تطول اكثر من 24 ساعه الى 48 ساعه وتنتهي وما نحتاج لنا اي موضوع اخر. ما يحتاج انه نعمل له اي تريتمنت لانه ما بيوذرول مانيفستيشنز. اوكي الاكيوت هيلث افكت اوف كنابيز ممكن يسبب لنا امبير كوجنيشن. يعني immediately راح اشوف عندهم مشكله بالقدره على التعلم. اذا طالب اذا كذا ما راح يقدر يركز حتى يتعلم. وممكن يربط يعني البروسيس اوف ثينكينج ما يقدر يربط مشكله مع مشكله. اوكي وكذلك عنده مشكله بالريكول اوف بريفيسلي ليرند ثينكس. يعني يجي مثلا على الكمبيوتر يشوف كانه اول مره يشوفه كانه ما مستخدمه سابقا ولا يعرف شلون يستخدمه سابقا. لكن الكرونيك يوز ممكن راح يسبب لنا مشاكل كثيره. سايكوموتور كوردينيشن راح يصير عندنا اضطراب بيها، راح يصير عندنا الاتنشن اضطراب بي، وراح يصير عندنا مشكله بالكومبلكس ماشينري يوز. مثلا اذا هو على ماكينه بالمعمل كذا ممكن يسبب لنا اكسيدنس، ممكن يسبب لنا اشكاليه كبيره. واضح؟ واحده من الـ من من المشاكل اللي الان يعني راح ممكن يسبب لنا يعني مشاكل كثيره مع الكنابيس انه there is medical uses for cannabis. الان لاحظوا انه it's very effective for parkinsonism. سوينا immediate improvement in parkinsonian features. وهذه اما تاخذ على شكل drops او tablet او sniffed. فشوف المريض يعني he's locked. المريض يكون قافل بالparkinsonism. تعرفون parkinsonism شنو؟ تعرفوه ولا ما تعرفوه؟ باركنسونيزم الشلل الرعاشي. ان شاء الله تاخذوه من النيورولوجي. المريض صار عنده ديسدايدوكانيزيا ما يقدر يتحرك. يشوف يشوف المسلز مال اللوكت الجوينتس مال اللوكس ما يقدر يتحرك. اوكي فهذا لاحظوا انه الكنابيس ممكن يصير له ايميديت امبروفمنت. مجرد ياخذه ينفتح عنده. وكذلك تستخدم الان فور ديبرشن for depressive symptoms or seasonal depression ممكن يستخدموا كنابيس. لذلك ممكن نواجه مشاكل حديثه تتعلق بالكنابيس and the misuse of cannabis. The chronic effect of cannabis ممكن يسبب impairment of cognition and function اللي هو ال concentration, ال memory, recent وال acute وال immediate وال remote memory وكذلك for orientation especially for persons. Develop of cannabis dependent syndrome in some patients with loss of control over cannabis use in some patients. يعني شوف عنده dependence on cannabis. He has to reach cannabis at any time and he cannot be without cannabis for a few hours. It can exacerbate schizophrenia. Okay. And chronic bronchitis and lung function ممكن يصير عنده. During pregnancy is usually associated with fetal low birth weight and fetal abnormalities. اعتقد هي المواضيع الرئيسيه اللي ممكن تفيدنا بحالات الدراج اند الكحول ابيوز. اعتقد يعني ما تحتاجون ان ندخل يعني باقي الدراجز. هي الاساس من البيزودايزبينز. يعني ممكن نواجه بعض المرضى يكون بيزودايزبين ابيوز خصوصا اللورازيبام الالوبروزالام او الفاليوم. وهذه مشكله بسيطه مجرد انه المريض نعمل له تابنج للدراجز راح تنتهي. ما عندنا مشكله راح يصير عندنا ليجل بروبلم ولا سوشيال بروبلم ولا الهيلث بروبلم. يعني احنا
مشكلتنا الرئيسية عندنا بالموصل الآن هي تو دراكس اللي هو ترامادول والكريستال. حتى الكحول ما أصبح هذه المشكلة الرئيسية، يعني يجينا مرضى عندهم الكحول أبيوز لكن ما هذه المشكلة الكبيرة، لأنه يعني إحنا الاتيتيود على الكحول باي إتسلف إز نيجاتيف سوشيال اتيتيود، يعني بشكل عام إذا واحد يشرب الكحول لا زوجته تقبل ولا أولاده يقبلون ولا أبوه يقبل ولا أخوته يقبلون ولا الناس اللي يعرفوه يقبلون منه أنه يكون ديبندنت على الكحول، ولذلك يبتعد عنه معظم الأحيان، يحاول مرة مرتين وبالأخير ينجح يبتعد عن الكحول يبطل إلا قليلين. يعني أنا عندي واحد فيليجر كان حالف يمين من دخلت داعش، حالف يمين بس يطلعون داعش إلى يسر السكير، فموقف يعني ساذج بسيط ما منطقي، ففعلا طلع داعش وتحول إلى سكير، جاءوا لي هو اللي بطل، لأنه يعني موقف الاجتماعي كله ضده وبطل. مشكلتنا احنا مع الأذر دراجز اللي هي ترامادول والكريستال، هذول يوجوالي عند اليانج، وهذول اليانج يوجوالي دينايل ذات، ينكر انه هو مسيزنج دراجز، لكن من يجيبوا معظم الاحيان يعني يكون الشباب، قلت لكم معظم الاحيان تجي الزوجة تجيبه تشتكي لأهله، لأنه هنشوف عنده كونفولشن، عشوف عنده deterioration in his health وsexual desire ما عنده وما يأتي الولد وهو ما يقدر، فتبدأ تشكيلها له، من تشكيلها له تطلع المشكلة. مشكلتنا احنا بالبلد هنا انه السورسز من هاي الدرجز يعني ما من السهل تصلها السلطات حتى تاخذ، يعني لازم هذا تحوله للشرطة والشرطة تحقق معاه وتعرف السورس مال الأدوية مين حيحصلها حتى ممكن يسيطرون عليها حتى يمنعه. هذول معظمهم ريلكتنت يخافون، فتشوفوا مرات هو ما يجي ابوه يجي اخوه، نطلب منهم معلومات يخافون يحكوا، فهذه عندنا مشكله. وكذلك الكريستال يمكن تكون مشكله شويه اكبر من الترامادول، لانهم قد تكون متعلقه حتى بالامبلسيف بيهيفير ومتعلق بالجريمه. هذول هم المشكلتين اللي ممكن نواجههم اكثر شيء. انتم بعملكم انتبهوا لموضوع الترامة كثير، خصوصا بالميديكال ستاف، سواء كان طبيب صيدلاني او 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 اذر ميديكال ستاف، من الممكن يكون ديبندد على الكحول طبعا على الترامادول. وطبعا بالتاكيد انتبهوا للمرضى اللي عندهم اكوت بريزنتيشن او بين، دونت بي جنرس ان يوزينج الترامادول، يوز ات بات وين يو فايند ذات ات از ذا لاست سولوشن، لانه ممكن تخلي يومين ثلاثه على الترامادول، شوف بعد 5 ايام 6 ايام is dependent on it. قد تتابعون على هذا الموضوع. يلا عندكم سؤال؟ عندنا 5 دقائق نناقش بيها قبل ما ننهي المحاضرة. راح دكتور؟ نعم. دكتور الكريستال يكون على شكل شراب أو حبوب؟ ممكن يجي على شكل شراب، ممكن يجي على شكل حبوب، ممكن يجي على شكل باودر. تمام دكتور. ممكن حسب التاجر اللي يجيبه، حسب التاجر. التاجر شو شلون يتبرع؟ يجي من ده يجينا هذا العظمه؟ إيران. حقيقة هو والحشيشة اللي يجينا من عن طريق إيران. هو الحشيشة كان يجينا عن طريق إيران. إيه. حتى يجينا ترامادول 350 ملي غرام حب إيراني، 350 ملي غرام شنو يعني فتشي يعني شيء ما منطقي. هو 25 ملي غرام ممكن تصطل، 350 ملي غرام حباية، 350 ملي غرام ترامادول المصانع. بعد اذا عندكم اسئله او استفسار على الموضوع، هذا موضوع مهم اريد تهتمون به. نعم. اكو هذول يعني يستعملون ادويه السعال من الابيوز، يعني ممكن نستعمل نعتبر الابيود ابيوز بكوداين من الاستيمينات، عم يجي يشوف نفسه قوي وبطل. هذا جابوا لنا اول مصريين، هاي العاده خفيفه. مصريين كانوا يجون على الصيدليات يشتروا 10 15 بطل كوداين، كان سابقا جماعتنا ما يعرفون ايش القصه. ترى هو هذا الانتي تصف كوداين، بانتي تصف افكت، فيروح كان يشربه حتى يحس نفسه انه هو باورفل على سترونج،
وانتشرت عندنا. انتشرت عندنا. كودين هو من جماعة الاوبيتس مو؟ اي الاوبيت. لا العفو ستيمولانس. نعم. اي. بعد يا شباب. دكتور الحشيش هو نفس الموجودة باليمن القط؟ لا القط غير شكل. القط هذا ستيمولانت هم بأنفيتامين. القط بأنفيتامين. الهدف منه انه ينبه المريض وينبه المستخدم فمن يقعدون بجلسات القات يخليه جوا جوا يعني اندر ذا ليبس على مود يصير اتنتف يعني يكون منتبه ويكون سهران ويشوف نفسه سعيد بالقعده. الايفكت ماله ويك فيري ويك وطبعا ما بيوزعوا الايفكت يعني ممكن يعوف ويطلع يسافر وكذا من غير ما له اي تاثير. القات ستيمولانت موجود باليمن والغريب انه الشجره اصليا هي موجوده بتنزانيا بس تنزانيا تمنع زراعتها وسجن 20 سنة اللي يزرعها بس جماعتنا باليمن عايفين زراعة الحنطة والشعير ومشربين بالقات ستيمولانت القات من أنفيتامين. شكرا. بعد عندنا بعد 5 دقائق تكمل 10 حتى ننهي المحاضرة حتى نكمل الوقت فإذا عندكم أسئلة عن الموضوع هذا منو بيكم استخدم ترامادول فور بين؟ هل أحد منكم استخدم ترامادول سابقا فور بين؟ دكتور أنا شنو الإحساس صار؟ دكتور أنا هماتي شنو الإحساس اللي صار؟ دكتور يعني اللي كنت أحس أنه سليب كلش كلش يعني ما مصحصحة دائما انا حقيقه شال البين عندي immediately بس المشكله ظليت اي يعني بالضبط 24 ساعه ما اقدر انام النوم مالي very light صاحي ما اقدر انام هذا ايضا من البرودكت دكتور اني مره يعني وقعت على ظهري يعني شو اسمه يعني دخلت على يعني اثر المستشفى يعني فهم اعتقد يعني صرفوا لي فيعني هيك قبل ما يبرد ونزل على قلبي شيء يعني انالجيزيا فظيع immediate relief of pain لكن مشكلته ظليت انا يعني 24 ساعة واكثر النوم مالي جدا خفيف ما نايم انا قاعد ما نايم هذا ايضا من البارادوكسيكال افكت يعني يصير الافكت بالعكس يعني بدل ما ينشط البيزودايزيبين لايك سابستانسز بالبرين يقلل انتاجها يصير بعض الناس فما نام وانتهى النوم عندي هذا الموضوع اللي تهتمون به اوكي لانه راح تشوفوه بحياتكم العمليه اوكي فانتم كاطباء لازم تنتبهون على هاي النقاط الموضوع الدراج ابيوز خصوصا الكحول والكريستال وجماعته والترامادول وجماعته هذول مهمين جدا الحشيشه موجود عندنا مشكله بس قليله يعني ما ذيك يعني هي بطبيعه الحشيشه يعني ما ذيك المشكله الكبيره يعني هو راح يدخن له سيجاره حشيشه او يشتمله او كذا يبدا قص يتونس كذا وينام ثانيا كل شيء ما بيه لكن مشكلتنا مع الأذر دراجز اللي الإفكت ماله يكون أكثر ومور إنتنس دان قنابيس